سلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ 14 اگست کنے پہلے پہلے چاکر خان چانڈیو دے تہاکوں شعر ݙوہڑے سݨیندوں۔ سرائیکی وسیب دا ماݨ چاکر خان چانڈیا، تہاکوں پتہ ہے، مشہور ہے، سرائیکی ݙوہڑے آہدے، تہاکوں پہلے وی سݨویندے، ہݨ وی سݨویندے۔ چاکر خان، ݙوہڑے سݨوا دوستیں کوں، سعودی عرب تک ݙیہدن، دبئی اچ ݙیہدن، 14 اگست کنے پہلے پہلے ݙوہڑے سݨا۔ ہاں، ہاں، سݨا۔ آہدے اے وستی۔ واہ۔ کیا وستی ہے، ہک وستی ݙو سردار ہوون۔ واہ بھئی واہ۔ ایں گھوڑی دی کیا ٹور ݙکھیجے، ہک گھوڑی ݙو سوار ہوون۔ سوار ہوون۔ ایں یار دے نال کیا یاری لویجے، جیندی ڳلی ڳلی وچ یار ہوون۔ واہ۔ ہوں ڈاکٹر کوں کیا ہتھ ݙکھلیجے، جیندے گھر دے بندے وی بیمار ہوون۔ بیمار ہوون۔ آہدے بے پرواہ۔ واہ۔ دے در وی اتے کݙی روواں تے کݙی کھلاں۔ کݙی کھلاں۔ بخت بھیڑا مکلائی ویندے، ہݨ سر وی تکیندن ہلاں۔ واہ۔ بے عملی کوں عمل نہ کوئی، میں کیویں یار کوں ملاں۔ واہ۔ اے ونڄ وی پچھو تاں امام بخش کنوں، جیڑھا کوٹ تھپیندے سلاں۔ جیڑھے دبئی سعودی ہن، انہیں دے دوستاں دے ناں تے ہک ݙوہڑا۔ جا۔ آہدے پیت پریت دا پالݨ اوکھا، جیویں شیشہ ہے اٹکل دا۔ واہ۔ پیت پریت کوں او پالے، جیڑھا ہووے اصیل اصل دا۔ اصل دا۔ بے قدراں۔ واہ۔ دی یاری کنوں جیویں ݙینہہ ݙوپہروں ڈھلدا۔ واہ واہ۔ میں مسکین دے ݙوہڑے کوں وے پھل بݨا چا ڳل دا۔ ڳل دا۔ شکریہ چاکر خان، شکریہ، thank you. آہدے دھم ونڄ رات آک والی، ہݨ کیہاں پینگھاں پیندی۔ پیندی۔ ݙکھ سراں دی بھلا سول پواندی، اڑی جوڑ کے لمبیاں لائنیں۔ واہ۔ جیڑھے وی ݙکھاں اساں پیدے تھئے ہیں، او ݙکھ ساݙے ہمسائے نی۔ ہمسائے نی۔ انہاں ݙکھاں کوں کیوں چم نہ چووں، میں جتھاں قادر بار چوائے نی۔ چوائے نی۔ مہربانی، مہربانی۔ آہدے کہیں یار کوں آکھیں توں واپس دلڑی چن ݙے۔ واہ۔ اوں منہ پھیر جواب ݙتا، ݙتا منت کیتی ہم ان ݙے۔ ان ݙے۔ اے چپ چپ کر ونڄ گھر ٻہہ تھی، وے دل گھنݨ دے ہیݙے کیہاں بھن ݙے۔ بھن ݙے۔ آباد تھیویں بدنام کیتئی، ہݨ چھوڑ اقبال وطن ݙے۔ وطن ݙے۔ ونڄ یار کوں آکھیں، اے یار تیݙا ٹپ ڳئے۔ واہ۔ ناز نحوز سرخی سرمہ، ہاں۔ کھل ہس کے دلڑی کھس ڳئے۔ کھس ڳئے۔ واہ۔ آپ ستا ونڄ سیجھ پلنگ تے، ساکوں بار غماں وچ سٹ ڳئے۔ سٹ ڳئے۔ وے آکھ مظلوماں پئے بھوڳ بھڳیندوں، جیڑھے آ قسمت دے جھٹ ڳئے۔ جھٹ ڳئے۔